اهڙي بي سري آواز ۾ گانا ٿو چئين، شڪي نه ٿو ٿين؟ هو لوسلو ٻوسلو چوسلو شمن ميرالي دا ماسٽر منظور ڀائو ماوا ميلي دا Mawa Ghulam Hussain Umrani but and jalebi and دا مکڻ jalebi Nighat Sultana but I am taking in master Manzoor دور. اڙي نڀاڳا، اڙي سڀ فنڪارن جا نالا ته مونکي سمجهه ۾ آيا، باقي ته الائي ڪهڙي ٻولي ٿو ڳالهائين. چوکو ڀوتار نالو ٿو پڇي جوتل. ها سلاسلت شمن ميرالي the master Manzoor the Mumtaz Chandio and the Nighat Naz I am the best cooking بورچي of the 60 سالا تجربه ڪار. My name is ڌوتل خان. مون به هند سنڌ جي نلڪي جو پاڻي پيتو آ، ڪو حقو ناهي پيتو. اڙي ڌوتل خان، اڙي اهو وري ڪهڙو نالو آهي؟ اهو نالو منهنجو ماسٽر منظور رکيو، ڇو ته مان ماسٽر منظور جي بادشاهيء ۾ چئي نڪ، ديڳڙي، فرائي بان جيان ڌوتل پوتل رهندو هوس، معنيٰ چمڪيلو. صاحب، قسمت ته تڏهن ٽٽي جڏهن نگهت ناز سان منهنجي اک اڙي وئي. هاڻي ته ممتاز چانڊيو مون کي ڏنڊو کڻي پوري بازار ۾ ڳولهيندو وتو آ. صاحب، سر بچائڻ سنت آ، تنهن ڪري مان هن ڳوٺ ۾ ڀڄي آيو آهيان، ڇو ته منهنجو نالو آهي ڌوتل خان. مون به هند سنڌ جي نلڪن جو پاڻي پيتو آ، ڪو ناهي پيتو. ڀلا ٻڌاء، پوء ڇا ٿيو؟ پوء صاحب، مان اڄ تائين بيروزگار آهيان. هن ڳوٺ ۾ منهنجو مٺڙو ماسات ظفر رهندو آ. اهو مون کي ڪاٿي نه ڪاٿي ڪم تي اٽڪائي ڇڏيندو. مطلب ته تون ظفر جو ماسات آهين. ٺيڪ آهي مسٽر ڌوتل خان، تون صحيح جڳهه تي آيو آهين. توکي رهائش ۽ نوڪري ملي وئي بابا. هو نوچلو ٻوچلو نوچ، جيئي ميڏي پاڪ مدينه نورل ڀورل ڪوچ. ٻٽ دين سوچا ٻيٺا سوچو، سوچي ٻيٺا سوچ، جيئي ميڏي کوسا برادر. جيئي سردار ڪوچ صاحب، منهنجي وفاداري جا قصا تون هنن کان ئي پڇا ڪري سگهين ٿو، ڇو ته مون هر ڪوچ جي اسٽاف جي بورچي گيري ڪئي آ. بابا، ڳوڙ ۾ لوڻ ڀلي تون نه وجهه، پر نمڪ حرامي نه ڪجانء. ڌوتل خان هند سنڌ جي نلڪن جو پاڻي پيتو آ، ڪو ناهي پيتو.